مردمانا سلام کناں کہ مرچی دیوان ءَ نشتگاں۔ چونکہ ما زندگی ءَ اے دور دپا نہ کتگ، گپ نہ جتگ، چونکہ مرچی مجبوری ہے کہ مردم گپ بجاں۔ ما پسنی کے مردم ایں، ما وتی ووٹ کیار داتگاں؟ میر حمل صاحب ءَ داتگاں، نہ کہ دگرار داتگاں۔ میر حمل صاحب ءَ ما مرچی چہ پسنی ءَ اتکگاں، اے ساہگ ءِ چیرا نہ گندگا، اے کجا شتا؟ میر حمل صاحب مرچی اے منگیر ءِ چیرا اکا مردم نشتگے، اے میر حمل صاحب کجا شتا؟ اگر تو مئے کار نہ کنے، مئے لوگاں پترتگے، ما مردمانی لوگاں پترتگے، ترا ووٹ داتگاں۔ اے ووٹا پدا تو باندا کئے، ما کئی شرما گنے کئی لوگا بو پتریں۔ اے یک شرمے ما کشی، چونکہ واجہ وتا نندوکیں۔ دومی، اے واجہ 20 ٹکا 14 کروڑ روپی زرتا و مئے کرا کٹاؤ بندگا ایں، ہمے سنگا انچو ریچگا ایں۔ اے سنگانی ریچگا تر چے رسی؟ اے ما برباد کتو، مارا جیٹیا، مئے یدار، مئے لانچ، ما نانا محتاج ایں کہ مئے 24 گھنٹہ توکا روگا دریا ءَ، مئے دریا اتکا 6 گھنٹہ ءَ۔ آخر اے چک مئے لاپ نہ لوٹاں؟ اے چک مئے لاپ لوٹاں۔ بھوتانی صاحبانی بھی گوشتا، حمل صاحبانی بھی گوشتا، دیکھے کہیں کہ دان شما گوادری نشتگن مئے ملکا پسنگا میرے۔ اے مرد ءَ بھی گوشتا، نی یلدے جیٹیا، یلدے آیا، مارا ٹالنگ باقاعدہ دریا ءَ روگا نیلاں۔ نوید میر۔ یلدے نوید میر ءَ اشاں کہ نی مارا ٹالنگ دریا ءَ روگا نیلاں، آخر مئے گناہ چی ایں؟ گورنمنٹ ءَ ہمکا احساس نہ بی۔ مئے جند ءَ را احساس بی کہ ما کس ءَ را زاہ بد نہ کنیں، درست مئے براتاں۔ اشانا ما وتی لوگ ءِ توکا لوٹائینتا، گوشتا کہ مئے اولی مسئلہ ہمیش کہ مئے جیٹی چر بہ بی۔ ما غریب ایں، ما ماہیگیر ایں۔ دومی گپ ہمیش کہ مئے اے ٹولنا مئے سرا چہ چٹائیں۔ مرچی ہمے مردانی جند ووٹ زرتگاں، کار زرتگاں، ہمے مرداں ما نگنداں، ہمے مرد کجا گڑا؟ شما کم تے کم گوادر ءِ مردمے، وتی گوادر ءِ لوگ ءِ توکا مہ آئے۔ یک مردمے گوادر ءِ یا پسنی ءِ مردمے، آ مشکت ءَ بہ بی، دبئی ءَ بہ بی، قطر ءَ بہ بی، بحرین ءَ بہ بی، سعودی ءَ بہ بی، بلے ماہ ءِ سرا، 3 ماہ ءِ سرا، سال ءِ سرا یک روچے وتی لوگ ءَ کئے۔ مرچی مولانا ءِ دھرنا ءَ را مرچی 12، 13 روچے، شما اشک نہ کتہ، اے ریڈیو، اے کار، اے واٹس اپ ءَ، اے بگر بزاں چالو اے۔ شما وت بچارے، گوادر ءِ مردم ءَ، شما پسنی ءِ مردم، گوادر ءِ مردم، اولماڑہ ءِ مردم، یا جیونی مردم برات نہ، یکے ملک ءِ مردم نہ، یکے صوبہ ءِ توکا نہ۔ من شم گوما دست بندی کناں کہ میر حمل ءَ بلوٹے بیتے، ادا وتی دستا شیم بکن۔ باز باز مہربانی۔